اللہ دے، خیانت اے جیڑھی بری چیز ہے، اے معاشرے دی تباہی دی جڑ ہے۔ خیانت دی وجہ توں چہرے تے رت نہیں راہندی، خیانت دی وجہ توں اللہ دے عذاب نازل ہوندن، خیانت دی وجہ توں اللہ کریم جہنم دی بھا دا بالݨ بݨیندا ہوندے۔ اے ناچاکی دی وجہ خیانت ہے، جھڳڑے دی وجہ خیانت ہے، قتل دی وجہ خیانت ہے، بدکاری دی وجہ خیانت ہے، شراب دی وجہ خیانت ہے، جوئے دی وجہ خیانت ہے، شرک دے اݙے آباد ہن، وجہ خیانت ہے۔ اللہ دے، جیڑھا خیانت کرے، او چاہے پیغمبر دی بیوی کیوں نہ ہووے، اساں اپݨی جہنم دی بھا دا بالݨ بݨا ݙیندے ہیں۔ لہذا یاد رکھائے، ایمان بچاوݨے وے تے امانت داری دا خیال کرو، ایمان بچاوݨے وے دیانت داری دا خیال کرو، ایمان بچاوݨے وے اپݨے آپ کوں خیانت کے بچاؤ۔ میں اللہ تہاݙے اتے رحمت چا کریساں۔ اللہ دے، حضرت نوح علیہ السلام، حضرت لوط علیہ السلام دے بیویاں جیڑھیاں ہن، خیانت دی وجہ توں جہنمی بݨیاں ہن۔ ضرب اللہ مثلا للذین کفروا امرأة نوح وامرأة لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ بری چیز ہے خیانت۔ وقتی طور تے تاں سب کجھ مل ویندے، لیکن جیڑھا کجھ ملدے ولا پھٹے تے لڳدے۔ خیانت کر کے ملیا ہویا مکان، خیانت کر کے ملیا ہویا رقبہ، خیانت کر کے ملیا ہویا پیسہ، اللہ دی قسم ہے، رسوائی دا ذریعہ بݨدے، عزت دا ذریعہ نہیں بݨدا۔ خیانت کر کے کمائی ہوئی جیڑھی عزت ہے، اے بعد وچ ذلت دا ذریعہ بݨدی ہے۔ خیانت نال کمائی ہوئی جیڑھی شہرت ہے، اے بعض دفعہ بے عزتی دی شہرت دا ذریعہ بݨدی ہے۔ خائن بندے دی کوئی عزت نہیں۔ اللہ دے ہاں، اللہ دے، اے ایماندار ہی نہیں رہیا۔ جتنی مرضی کلمے دے دعوے کرے اور جتنی مرضی کلمے پڑھے، ایندا گھر وسݨا ہا دیانتداری دی وجہ توں، ایندا روزی حلال تھیوݨا ہا دیانتداری دی وجہ توں، ایندا حلقہ احباب ودھݨا ہا دیانتداری دی وجہ توں، ایندے ٻالیں ایندی عزت کرݨی ہئی دیانتداری دی وجہ توں، ایندی بیوی ایندی تابعدار بݨݨی ہئی ایندی دیانتداری دی وجہ توں، ایکوں عقیدہ توحید نصیب ہووݨا ہا ایندی دیانتداری دی وجہ توں، ایندے روزی روٹی تے ہٹی اچ برکت آوݨی ہئی دیانتداری دی وجہ توں۔ فرمایا، ایں خیانت کر کے ساکوں رسا چھوڑیے۔ اگر چاہندے ہو میں اللہ تہاݙے تے راضی ہوواں، اپݨی زندگی دے ایں مختصر جیہے عرصے اچ ایمانداری تے دیانتداری تساں اختیار چا کرو، ہر قسم دے عذاب کے میں رب بچا چھوڑیساں۔ ہر وݙا چھوٹا جیڑھا جیڑھے شعبے اچ ہے نا، اوکوں جتھاں داہ لڳدے، او خیانت کٹ کے کیتی پئے۔ اے خیانت قرآن گواہی ݙیندا ہے کہ اے تباہی دا ذریعہ ہے، بربادی دا ذریعہ ہے۔ میرے ݙیکھو ذرا، اللہ تعالیٰ نے قرآن کریم، قرآن سݨنا چاہندے ہو؟ سݨنا چاہندے ہو؟ اے میں تہاݙے سامݨے قرآن پڑھدا پیاں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، سورت دا ناں سورت انفال، آیت نمبر 27 ہے۔ اللہ دے، میری نصیحت ہی وے، میری ہکل ہی وے، میرا اعلان ہی وے، میرا خطاب ہی وے، میرا فرمان ہی وے۔ یا اللہ، کنہاں لوگاں واسطے؟ اللہ نے مخاطب فرمایا ایمانداریں کوں، ایمانداریں کوں خطاب کر کے اڳوں اللہ نے فرمایا خیانت نہ کیتی کرو۔ ایندا مطلب ہے خیانت ایمانداریں چ ہوندی آئی۔ ہیں واسطے اللہ نے خطاب ایمانداریں کوں فرمائے۔ بندہ اے نہیں آکھ سڳدا میں ایماندار ہاں تے خیانت کیویں کر سڳدا ہاں؟ خیانت ایسی بری چیز ہے جیڑھی ایمانداریں دے اندر پاتی ویندی ہے۔ اللہ نے ہیں واسطے فرمائے، یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون۔ اچی آکھو، ترجمے تے غور کرو۔ اللہ تعالیٰ نے فرمایا، اے ایماندارو، ݙیکھو میرے ذرا، چس والی تقریر تاں میں نہیں کر سڳدا، ہوندی ایویں تھوڑی جی سمجھاوݨ والی ہے، تے اے توجہ کریسو تاں سمجھ آسی۔ اللہ تعالیٰ نے فرمایا، ایماندارو۔ جی پروردگار۔ فرمایا، تہاݙے چ کمزوری ہے، اوہا ٹھیک کرو۔ جی اللہ، کیڑھی؟ فرمایا، لا تخونوا اللہ، خیانتاں نہ کیتیاں کرو اللہ کریم دے معاملے اچ۔ ایݙے ݙیکھائے، اللہ دے معاملے اچ، اللہ دے معاملے اچ۔ اے اللہ نے تہاکوں قرآن امانت ݙتی ہے، اللہ دے قرآن والی امانت اچ خیانت نہ کیتی کرو۔ اللہ تعالیٰ دا قرآن تہاݙے کیں امانت ہے، اور قرآن دی امانت ہے کہ جیویں قرآن آہدا ونڄے اونویں کریندے ونڄو، اے قرآن دی امانت ہے۔ جے قرآن جیویں آکھے تساں اونویں نہ کرو، اے قرآن اچ خیانت ہے۔ قرآن آہدے زنا نہ کیتا کرو، اساں زنا کروں تاں خیانت۔ قرآن آہدے شراب نہ پیتی کرو، اساں شراب پیوں تاں قرآن اچ خیانت۔ اللہ دے قرآن آکھے سودی کاروبار نہ کیتے کرو، اساں سودی کاروبار کروں تاں قرآن اچ خیانت۔ اللہ دا قرآن آہدے دھی بھیݨ دا حق نہ کھادا کرو، اگر اساں حق کھاؤں تے قرآن اچ خیانت۔ اللہ دا قرآن آہدے نمازاں ضائع نہ کیتیاں کرو، اساں نمازاں ضائع کروں تاں قرآن اچ خیانت۔ اللہ دے قرآن تہاکوں امانت ݙتی ہامی، انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنہا واشفقن منہا وحملہا الانسان انہ کان ظلوما جہولا۔ اللہ فرمیندے، نادان نے قرآن دی امانت چاتی ہے، لیکن او خیانت ودا کریندے۔ زندگی اچ کݙیں قرآن نہیں سی پڑھیا، خیانت ودا کریندے۔ زندگی اچ کݙیں قرآن دی تلاوت نہیں سی کیتی، خیانت ودا کریندے۔ زندگی اچ کݙیں قرآن تے عمل نہیں سی کیتا، خیانت ودا کریندے۔ اللہ دے معاملے اچ خیانت نہ کرائے، ایندا ݙوجھا معنی ہے اللہ دی توحید اچ خیانت نہ کرائے۔ اے تہاکوں پیدا کرݨ والا اللہ ہے، حق وی اللہ دا ہے کہ اللہ دے سامݨے سجدہ کیتا ونڄے۔ اللہ دا در چھوڑ کے غیر تے سجدہ کرݨ والا اللہ دے معاملے اچ خیانت پیا کریندے۔ اللہ پاک نے اکھ ݙتی ہے، اکھ والے مسئلے اچ خیانت نہ کرائے۔ اللہ نے کن ݙتن، کن والے مسئلے اچ خیانت نہ کرائے۔ اللہ نے زبان ݙتی ہے، زبان والے مسئلے اچ خیانت نہ کرائے۔ اللہ نے ہتھ ݙتن، ہتھیں والے مسئلے اچ خیانت نہ کرائے۔ اللہ نے پیر ݙتن، اللہ دے پیریں والے مسئلے اچ خیانت نہ کرائے۔ لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم وانتم تعلمون۔ کیڑھی شے نہیں کرݨی؟ ٻولو، ٻولو۔ جیڑھا توحید چھوڑ کے غیر کوں مشکل کشا منے، آکھو اے کیا ودا کریندے؟ ٻولیندے نہیں وے۔ او کیا ودا کریندے؟ جیڑھا بندہ اللہ پاک دا در چھوڑ کے غیر کیں اولاداں ودا منگدا ہووے، اچا جواب ݙیو، اے کیا ودا کریندے؟ ہاں جی، اے خیانت ودا کریندے۔ غوث اعظم کلہا کون ہے؟ جیڑھے جیڑھے منیندے او تاں زبان ضرور ہلیسو۔ کلہا غوث اعظم کون ہے؟ اے آواز، جتنا مجمع ہے اتنی آواز کائنی۔ کلہا حاجت روا کون ہے؟ ساݙا مشکل کشا کون ہے؟ ساݙیاں بگڑیاں بݨاوݨ والا کون ہے؟ ساکوں ٻچے ݙیوݨ والا کون ہے؟ ساکوں صحت ݙیوݨ والا کون ہے؟ ساݙے نفع نقصان دا مالک کون ہے؟ ساکوں پتر تے دھیریں ݙیوݨ والا کون ہے؟ سجدے دے لائق کون ہے؟ عبادت دے لائق کون ہے؟ سجدے دے لائق کون ہے؟ ساری کائنات دا مالک مختار کون ہے؟ اللہ دے میݙے بارے توحید دا عقیدہ رکھ۔ اے امانت داری ہے، جے میݙے مقابلے اچ میݙے بندے کوں سامݨے کھڑا چا کریں، خیانت ودی ہوندی ہے۔ اللہ دے علی ہجویری کوں داتا بݨائی ودئیں، حالانکہ داتا ہوݨ والی صفت میں اللہ دی ہے۔ جیڑھا علی ہجویری کوں داتا بݨاوے، اے میں اللہ دے مسئلے اچ خیانت ہے۔ تے جیڑھا پیر عبدالقادر جیلانی کوں غوث اعظم بݨاوے، اے میݙی توحید اچ خیانت ہے۔ تے جیڑھا میݙے مقابلے اچ علی المرتضیٰ کوں مشکل کشا بݨاوے، اے میݙے مقابلے اچ خیانت ہے۔ لا تخونوا اللہ والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون۔ تے ݙوجھی بات اے ݙسائی ڳئی ہے، میݙے رسول دے معاملے وچ وی خیانت۔ ٻولیندے نہیں بھئی یار، خشک تقریر ہے، لیکن فائدہ ضرور تھیسی۔ کیا خیال ہے؟ جلے بندہ بیمار تھی ونڄے، ول دوا کوڑی ݙیوݨی پوندی ہے اوکوں۔ کیا خیال ہے؟ میں ہݨ ݙیکھاں ݙسینداں، اتھاں وݙے وݙے اہل حدیث پھسے پن خیانت وچ، وݙے وݙے اہل سنت پھسے پن۔ میں ایویں حال شروع کر ݙتم نا، تساں آکھسو ایکوں سݙݨا ہی نہیں اڳتے۔ وݙے وݙے عالم، وݙے وݙے مولوی، وݙے وݙے ممبر تے ٻہݨ والے، وݙے وݙے نمازی، وݙے وݙے مفتی، اتھاں خیانت والے معاملے چ لوٹے سودھی جھلار چٹ ہے۔ تساں کیجھی بات کریندے ہو؟ خیانت مین چیز ہے، جیندی وجہ توں ساݙی زبان وچ اثر نہیں رہیا۔ خیانت مین چیز ہے، جیندی وجہ توں اساکوں لوگ عزت احترام دا سلام نہیں کریندے۔ مولوی آکھیسی، اگر ڳئے نا جنت وچ تے اساں فرنٹ سیٹ تے ہوسوں۔ اے جملہ آکھݨ تے مجبور کئیں کیتے؟ اساݙی تہاݙی خیانت نے۔ اگر ساݙے اچ خیانت نہ ہوندی تے ہو ہی نہیں سڳدا، ہو ہی نہیں سڳدا کہ ہووے مسلمانیں دا معاشرہ تے اللہ امن نہ ݙیوے، ہووے مسلمانیں دا گھر تے اللہ برکت نہ ݙیوے۔ خیانت بڑی ہے ساݙے اچ۔ جیکوں جتھاں داہ لڳدے، اپݨے عقل کوں معیار بݨیندے ہیں اور امانتیں خیانتاں کریندے ہیں، نال فتویٰ ہی ݙیندے ہیں ہر جگہ ہے۔ اللہ آہدے میݙے مسئلے وچ خیانت نہ کرائے تاں میݙے رسول پاک دے مسئلے وچ وی۔ ٻولیندے نہیں وے؟ ٻولو یار۔ رسول پاک دے مسئلے وچ خیانت ہے، جیڑھی شے نبی ݙیوے، ول اوندے وچ ٻی کشے نہیں رلاوݨی، نہ ہی ݙتی ہوئی نبی دی چیز وچوں کشے کڈھݨی ہے۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ میݙے نبی دے مسئلے اچ خیانت نہ کرائے۔ جیڑھی شے تہاکوں میݙا نبی ݙیوے، منو ان، نقطہ تبدیل کرݨ دی وی تہاکوں ہرگز اجازت نہیں۔ جے اپݨی طرفوں نقطہ گھٹا ݙیسو تاں تاں وی خیانت ہے، جے اپݨی طرفوں نقطہ ودھا ݙیسو تاں تاں وی۔ ٻولیندے نہیں وے؟ ٻولیندے نہیں وے؟ خیانت ہے۔ نقطہ گھٹا ݙیو تاں وی خیانت ہے، تے نقطہ ودھا ݙیو تاں وی خیانت ہے۔ جیویں میرے رسول پاک نے نماز ݙتی ہے، لحاظ کرائے میرے نبی دی امانت دا۔ نماز وی اونویں پڑھائے جیویں نبی ݙے ڳئے، روزہ وی اونویں رکھائے جیویں نبی ݙے ڳئے، حج وی اونویں کرائے جیویں نبی ݙے ڳئے، قربانی وی اونویں کرائے جیویں نبی ݙے ڳئے۔ اپݨی مرضی کریسو تے اللہ آہدے تساں خائن بݨ کھڑسو۔ جیڑھا خیانت کرے، ول میں اللہ کوں چنڳا نہیں لڳدا۔ میں اللہ دے مسئلے چ خیانت نہ کرائے، میرے نبی دے معاملے چ خیانت نہ کرائے۔ تے اللہ آہدے وتخونوا أماناتكم، اپݨے امانتیں وچ وی خیانتاں نہ کرائے۔ جیڑھا بندہ تہاکوں امانت ݙے ڳئے، اے بیٹھک میری تیݙے ذمے، خیانت نہ کرائے۔ اے مال میݙا تیݙے ذمے، خیانت نہ کرائے۔ اے ڈیرہ میݙا تیݙے ذمے، خیانت نہ کرائے۔ اے گاݙی میݙی تیݙے ذمے، خیانت نہ کرائے۔ اے دکان میݙی تیݙے ذمے، دکان اچ خیانت نہ کرائے۔ اے میݙا گھر تیݙے ذمے، اے گھر اچ خیانت نہ کرائے۔ میݙی عزت تیݙے ذمے، عزت اچ خیانت نہ کرائے۔ اے میݙے پیسے تیݙے ذمے، پیسے اچ خیانت نہ کرائے۔ اوئے سکا بھرا جیڑھے ویلے مرݨ والا ہووے، سکا بھرا اپݨے زمیناں تے اپݨے اولاداں، اپݨے بھرا کوں آہدے، یار تیݙے کے امانت ہن۔ اللہ آہدے ول خیال کرائے، خیانت نہ کرائے۔ اپݨے بھرا دی وصیت اچ خیانت نہ کرائے، اپݨی بھیݨ دے حق اچ خیانت نہ کرائے، اپݨے مالک دے پچھوں، اوندے کنڈ پچھوں خیانت نہ کرائے، اپݨے مال اچ خیانت نہ کرائے۔ اللہ دی ذات اچ خیانت نہ کرو، اللہ دے رسول دی بات اچ خیانت نہ کرو، تے اپݨے معاملات اچ خیانت نہ کرو۔ تے تساں ڄاݨدے ہو، جیڑھا خیانت کرے اساں وستیاں اوندیاں پچھاں کر ݙیندے ہیں، جیڑھا خیانت کرے اساں تباہ و برباد کر ݙیندے ہیں۔ تہاکوں پتہ ہے، چنڳی طرح تے ڄاݨدے ہو۔ قوم لوط دا حال چا ݙیکھو، اللہ آہدے قوم نوح دا حال چا ݙیکھو، اللہ آہدے موسیٰ علیہ السلام دے دور اچ فرعون دا حال چا ݙیکھو۔ اساں ساریاں وستیاں تے علاقے تباہ کر ݙتے ہن۔ وجہ کیا ہئی؟ وجہ خیانت ہئی۔ اللہ آہدے تساں خیانت نہ کیتی کرو۔ جیڑھا بندہ خیانت کے بچ ونڄے، میں اللہ ایمان وی ݙینا تے ایمان دیاں برکتاں وی عطا فرما ݙینا۔ کیا نہیں کرݨا؟ جزاک اللہ۔ ٻولیندے نہیں وے؟ کریندے تاں کائنی وے نا۔ پچھے میں وے تنخواہ؟ آکھے 15000۔ ہوندا کتھاں ہیں؟ آہدے او کریانہ سٹور ہے شہر اچ ٻہوں وݙی، اتھاں ہی ہوندا۔ تے اوترا 15 نال کیویں گزارا تھیندے؟ کھل پئے۔ آہدے مولوی صاحب، بس تہاکوں نہیں پتہ ہے، وݙے دہا ہوندن۔ 15 تاں صافی ملدی ہے، باقی کنی تیڑی چنڳی تھی پندی ہے۔ پچھیم کیویں ظالما؟ آکھے سئیں گودا نمازی پکا ہے، جیلے اذان تھیندی ہے نماز تے ویندے، ول گلہ ساݙے ذمے ہوندے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اے اڄاں چاہندے کہ اللہ دی رحمت کیوں نہیں آندی؟ اے بدبخت چاہندے۔ جیڑھا مالک دے کنڈ پچھوں چھریاں مریندا کھڑے، جیڑھا مالک دی کنڈ برباد کیتی کھڑے، اے چاہندے کہ اللہ میکوں برکت کیوں نہیں ݙیندا؟ ایں ظالم زمین تے ہووے ایہو جیہاں تے اللہ برکتاں ݙیوے، اے نہیں ہو سڳدا۔ بھرا میݙا مر ڳیا ہا، چھوٹا لا، میں وت اوندے یتیم میݙے بھتریجے میݙے ذمے ہن، وت صاحب ذرے انہاں دا حصہ وی تے میݙو آوݨا۔ تے میں ول وݙے تھیویں نا بھتریجے تے ݙیواں۔ جیلے بھتریجے وݙے تھئے، انہاں کہ چاچا ساݙے ابے دی وی کشے ہئی۔ کھل پیا کہ سئیں ابا تہاݙا ساری زندگی ساݙے گھر ٹکر کھاندا۔ اللہ آہدے ٹھیک ہے، کوئی ڳالھ نہیں، اوسن قبراں تاں پوسن خبراں۔ آوݨا تاں ہیوے نا میݙے کول۔ کرو تساں خیانت، کے تئیں کھوسو؟ ہر بندہ جیکوں جتھاں لڳی ہوئی ہے، خیانت دے چکر اچ ہے۔ قرآن سݨنا چاہندے ہو؟ ناراض تاں نہیں وے تھئے ٻیٹھے؟ سݨنا چاہندے ہو؟ اللہ تعالیٰ نے قرآن کریم، اے ہݨ میں تہاݙے سامݨے تریجھی آیت کریمہ پڑھدا پیاں۔ توجہ ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، اے وی سورت دا ناں سورت انفال۔ آیت نمبر 58 ہے۔ پہلے سورت انفال دی آیت نمبر 27 آئی، ہݨ 58 ہے، جیڑھی خطبے چ پڑھی ہم۔ اللہ آہدے، ان اللہ لا یحب الخائنین۔ جیڑھے خیانت کرن، انہاں نال میں محبت نہیں کریندا۔ جیڑھے خیانت کرن، میں اللہ پیار نہیں کریندا۔ جیڑھے ویلے اللہ پیار نہ کرے، اللہ رحمت وی نہیں ݙیندا، اللہ برکت وی نہیں ݙیندا۔ اللہ آہدے ݙس ݙیو، ہک رب دے قرآن دا ٻیا مقام ہے، سورت دا ناں سورت الحج، 17واں سپارہ ہے، آیت نمبر 18، آیت نمبر 38۔ اللہ آہدے، ان اللہ لا یحب کل خوان کفور۔ اللہ کریم نے فرمایا، جیڑھا بندہ خیانت کرے، اساں اوندے نال محبت نہیں کریندے۔ اڳلی بات سݨ ذرا، جیڑھے ویلے یوسف علیہ السلام جیل اچ ہن، توجہ ہے انشاءاللہ، قیدیاں کوں توحید سݨیندے رہ ڳئے ہن۔ اسلام قید خانے وچ عام ہو چکا ہے۔ تے ݙو جیڑھے قیدی ہن، انہاں کوں خواب آئی ہئی، انہاں نے خواب بیان کیتی ہئی۔ یوسف نبی نے خواب دی تعبیر بیان فرمائی ہئی۔ ہک مر ویسی، پھاسی لڳ ویسی، تے ݙوجھا جیڑھا ہے، او بچ ویسی تے بادشاہ سلامت دا خاص بندہ بݨ ویسی۔ اونویں تھیا جیویں تعبیر ݙسی ڳئی ہئی۔ وقت گزردا رہ ڳیا، بادشاہ کوں خواب آئی ہئی، ست پتلیاں ڳویں ہن تے ست موٹیاں ڳویں ہن۔ پتلیاں ڳویں موٹیاں ڳویں کوں کھادی ویندن۔ وݙے وݙے کاہن سݙائے ڳئے، وݙے وݙے جادوگر سݙائے ڳئے، وݙے وݙے پیر تے مدراہݨ سݙائے ڳئے۔ کہیں بندے وی خواب دی صحیح تعبیر نہ کیتی ہئی۔ اتنا ضرور آہدے ہن کہ انہیں کنے مراد، اے ڳویں تاں مراد تھی سڳدن، لیکن اڳوں کوئی پتہ نہیں بھئی کھنجاں کیوں پئن تے کیا پیا کھویندے، اے سمجھ نہ لڳدی ہئی۔ تے جیڑھا بادشاہ دا خدمت گزار ہا، جیندی خواب دی تعبیر پوری ہوئی ہئی، او آہستہ آہستہ بادشاہ دے قریب ہویا تے آکھݨ لڳا، جے اجازت ہووے تے ہک یوسف ناں دا بندہ ہے تے ہے وی جیل اچ، اللہ نے اوکوں خواب دی تعبیر دا علم ݙتا ہویا ہے، اگر اجازت ہووے تے یوسف کے خواب دی تعبیر پچھدے ہیں۔ ٹھیک ہے جی، پچھو۔ لڳا ڳئے، ونڄ کے آہدے، یوسف، تہاݙے خواب دی تعبیر پہلی وی پوری ہوئی ہے، ہݨ بادشاہ کوں خواب آئی ہے، ست پتلیاں ڳویں ہن تے ست موٹیاں ڳویں کوں کھنجاں پئن، خواب دی تعبیر ݙسو۔ حضرت یوسف آہدن، خواب دی تعبیر ہے، 7 سال تہاݙے جیڑھے ہن، اے قحط سالی آلے ہوسن، بارشاں بند تھی ویسن، انہیں کنے مراد ہے، اللہ نے تہاݙے اتے 7 7 سال قحط سالی نازل کرݨی ہے، تے ول تہاݙے جیڑھے 7 سال خوشحالی دے ہوسن، انہیں او کم آسن۔ او جیڑھے 7 سال خوشحالی دے ہن، او کم آسن۔ انہاں 7 سالاں وچ جیڑھے 7 سال قحط سالی دے ہن۔ خواب دی تعبیر سمجھ کے بادشاہ کوں اطلاع ملی، اوں آکھے سمجھ آ ڳئی ہے، لیکن ہݨ کیویں ذخیرہ اندوزی کریجے، 7 سال دی فصل کیویں بچیجے؟ فصل رکھیجے، 7 سال تک تے نہیں بچ سڳدی، ہݨ کیویں کریجے؟ ایویں کرو، یوسف کوں جیل اچوں چھٹی ݙیو تے رہا کر ݙیو، ساݙے تک گھن آؤ، اساں خواب دی پوری تعبیر پچھدے ہیں تے طریقہ کار وی پچھدے ہیں۔ بندہ آ ڳئے، آ کر کے آہدے، یوسف، تیکوں تیݙے علم دی وجہ توں، تیکوں تیݙے علم دی وجہ توں، تیکوں تیݙے تقوے دی وجہ توں، تیکوں تیݙی عزت دی وجہ توں، تیکوں تیݙے اخلاق دی وجہ توں رہائی پئی ملدی ہے۔ بادشاہ دا آرڈر آ ڳئے، تیکوں رہا کر ویندا پئے۔ چلو، آؤ ڄلو، بادشاہ سݙیندا پئے، مبارک ہووے، رہائی تھی ڳئی ہے۔ حضرت یوسف علیہ السلام آہدن، نہیں، جیڑھی بات میں ݙسݨا چاہنداں، نہیں، میں نہیں ڄلدا۔ سارے آکھݨ پئے ڳن، کیوں؟ آزادی کہیں کوں نہیں چاہیدی؟ بس میں نہیں ڄلدا۔ او سئیں موقع بݨیا پئے، بادشاہ خود سݙیندا پئے تے رہائی۔ فرمایا، میں نہیں ڄلدا۔ یوسف، وجہ کیا ہے؟ فرمایا، پہلے بادشاہ کوں ونڄ آکھو، تیݙے ابے دا زمانہ ہا، جیڑھے ویلے میکوں جیل اچ پاتا ڳیا ہا، اتنا عرصہ میکوں جیل اچ لڳ ڳئے، ہݨ تیکوں خواب دی تعبیر آئی ہے تے میں تیکوں یاد آیاں۔ میں او تئیں نہیں آندا جے تئیں پورے مصر دیاں او عورتاں کٹھیاں نہ کریں، جیڑھیاں عورتاں اپݨے ہتھ دیاں انگلیاں کٹ ٻیٹھیاں ہن۔ پہلے جیل دے سامݨے کٹھ کر، سارا علاقہ کٹھا کر، وزیر سارے کٹھے کر، مصر دیاں عورتاں کٹھیاں کر۔ پہلے انہاں کولوں پچھ بھئی ہتھ دیاں انگلیاں کٹݨ دا کیا رولا ہے؟ بادشاہ آکھے، ٹھیک ہے بھئی، پچھدے ہیں، ڳالھ ہوندی ٹھیک ہے۔ سݙو بھئی زلیخا، سݙو بھئی ٻیاں وزیریں دیاں گھر والیاں۔ آ ڳئے سامݨے ساریاں۔ حضرت، ایݙے ݙیکھو ذرا۔ بادشاہ آہدے، اوئے کیا چکر آ، اڄ کولوں کئی سال پہلے ہتھ کٹݨ والا تے یوسف دے جیل اچ ونڄݨ والا، کوئی ݙسیاں او کشے؟ ساریاں دے سر تلے ہن، شرمندہ تھیاں کھڑیاں ہن۔ اوئے کیا چکر ہے؟ ساریاں آکھݨ لڳین، بادشاہ سلامت، ساکوں ساݙے نفس نے مار ݙتی ہئی۔ یوسف نیک ہے، یوسف کھرا ہے، ساݙے وچ غلطی ہئی، اساں الزام لا کے یوسف کوں جیل بند کرایا۔ بادشاہ آکھݨ لڳے، ڄلو ہݨ جیل دے سامݨے کٹھ کریندے ہیں۔ بادشاہ وی نال ہے، عورتاں وی نال ہن، وزیر وی نال ہن، علاقہ وی نال ہے، سارے ٹر کے ویندے پئن۔ کہندو یوسف دے در دو، کیوں؟ جیڑھا امانت دار تے دیانت دار ہووے، اللہ بادشاہیں کوں اوندے در تے ٹروا ݙیندا رہندے۔ جیڑھا دیانت دار ہووے، اللہ پاک اوکوں عزت دے تاج پوا ݙیندا رہندے۔ سارا علاقہ آیا کھڑے، بادشاہ خود جیل دے سامݨے آیا کھڑے۔ سݙو یوسف کوں۔ یوسف آ ڳئے، ساریاں عورتاں کھڑیاں آ جان، اساں غلطی تے ہاسے، یوسف توں کھرا ہیں۔ سارا علاقہ منی کھڑا تے یوسف کوں شاباش کھڑا ݙیندا۔ تے حضرت یوسف روندے کھڑے ہن تے آسمان دو ݙیہدے کھڑے ہن۔ بادشاہ آہدے، یوسف آ اے ݙساویں ہا، اے سارا کٹھ کیوں کیتئی؟ اگر چاہویں ہا تے رہائی پا کے لڳاویں ہا، سارا اے کم کیوں کرئی؟ اللہ دا قرآن ہے، 12واں سپارہ ہے، 12ویں سپارے دی آخری آیت ہے۔ حضرت یوسف آہدن، سݨو وے مصر والیو، سݨو وے مصر دے وزیرو، سݨو وے مصر دیاں زنانیاں، میں بڑے عرصے دے بعد سارا کٹھ ایں واسطے کرائے می، ذلک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین۔ میݙے کٹھ کرݨ دی وجہ اے ہئی تاکہ عزیز مصر کوں پتہ لڳے، میں یوسف او جوان ہاں جیڑھا ایندے کنڈ پچھوں ایندی عزت اچ خیانت کائنا کیتی ہم۔ بادشاہ کوں جیل دے سامݨے سݙائے می تاکہ میں خیانت کے بری تھیواں۔ مصر دیاں عورتاں سݙائے می تاکہ میں خیانت کے بری تھیواں۔ ساری دنیا میں کٹھی کرائی ہے تاکہ میں خیانت کے بری تھیواں۔ یوسف دا وی عقیدہ ہا کہ بندے اچ خیانت ہووے تے ایسے بندے دی دعوت و تبلیغ دا کوئی فائدہ نہیں ہوندا۔ میݙی اگر خیانت ایویں مشہور تھئی رہ ڳئی تے میݙی دعوت تے کئیں عمل کرݨے، میݙی زبان تے کئیں اثر کرݨے، میݙی بات کئیں منݨی ہے۔ پہلے پہلے اپݨے آپ کوں خیانت کے کلیئر کیتس۔ نبی تھی کے وی ݙردا ودا، کتھائیں خیانت اچ میں مبتلا نہ تھی ونڄاں تے اللہ پاک میݙے اتے رحمت نہ کرے۔ ہیں واسطے سارا کٹھا کیتے می، ذلک لیعلم انی لم اخنہ بالغیب وان اللہ لا یہدی کید الخائنین۔ نال سݨ گھنو وے مصر والیو، میں یوسف دا عقیدہ ہے، جیڑھا خیانت کریندا ہووے، اللہ پاک اوندیاں اکھیں کھس گھندے۔ جیڑھا خیانت کریندا ہووے، اللہ اوکوں سوجھلے ختم کر ݙیندے۔ لا یہدی کید الخائنین۔ جیڑھا خیانت کریندا ہووے، اللہ اوندیاں تدبیراں پوریاں نہیں تھیوݨ ݙیندا۔ جیڑھا خیانت کریندا ہووے، اللہ اوندے پروگرام پورے نہیں تھیوݨ ݙیندا۔ جیڑھا خیانت کریندا ہووے، اللہ اوندے مسئلے حل نہیں کریندا۔ جیڑھا خیانت کریندا ہووے، اللہ اوکے صراط مستقیم دی نعمت کھس گھندا رہندے۔ میں یوسف کوں پتہ، جیڑھے خیانت کرن، اللہ انہیں کوں ولی نہیں بݨیندا، اللہ جنت دا راہ نہیں لیندا، اللہ انہاں دے اتے اپݨی رحمت نازل نہیں کریندا۔ ہیں واسطے میں سارا علاقہ کٹھا کیتا تاکہ دنیا والیاں کوں پتہ لڳے میں خیانت نہیں کریندا۔ اللہ فرمیندے، خیانت کے تساں بچ ونڄو تے رحمت میں اللہ نازل فرما ݙیساں۔ کیا خیال ہے بھائی؟ جیڑھے ابے جیندیاں تیکوں حصہ ݙتے تے ݙتا ہی ڈھیر اس تے بھیݨ دا حصہ کھا ڳئے، امانت واپس کرے نہیں؟ ہے جرات؟ ہے اگر کہیں اچ جرات تے پیو دی قبر ہی چھڑاوے، تے جیڑھا پیو تیکوں ڈھیر حصہ ݙتی ٻیٹھے، اپݨی بھیݨ تے پیو دی دھی کوں او حصہ ݙے جیڑھا اوندا بݨدا ہا، ابے دی قبر ہی بچا، آپ کوں ہی خیانت کے بچا۔ ہے جرات؟ کائے نا۔ مفتی بݨݨ دے بادشاہ ہیں۔ میݙے کنے جیڑھی امانت آئی ہے، میں امانت داری دے مطابق او کم کیتے نہیں۔ اوئے میاں، جیندے خیانت ہووے، او وی مردا ودے تے روندا ودے تے آہدا ودے، اوئے میاں گرمی ڈھیر ہے، اوئے میاں مہنگائی ڈھیر ہے، اوئے میاں فتنے ڈھیر ہن، اوئے میاں اللہ دی ناراضگی ڈھیر ہے۔ ایندا کوئی مونڈھا ہلا کے پچھے، وے ظالما، اے سارا کجھ ہے تاں تیݙی خیانت دی وجہ توں۔ اگر خیانت نہ ہووے ہا، نبی سئیں دی جیویں سنت آئی، اساں او سنت اوویں پیش کیتی سے۔ جیویں نبی دا فرمان آ، اساں اوویں عمل کیتے سے۔ جیویں نبی دی نماز آئی، اساں اوویں کیتے سے۔ جیویں نماز جمعہ دا طریقہ ہا، اساں اوویں پڑھیے سے۔ جیویں قربانی دا طریقہ ہا، اساں اوویں قربانی کیتی ہے۔ جیویں نکاح دا طریقہ ہا، اساں اوویں نکاح کیتے۔ جیویں وضو دا طریقہ ہا، اساں اوویں وضو کیتے۔ تے جیویں نماز عید دا طریقہ ہا، اوویں اساں عید پڑھیے۔ عید نماز نبی صلی اللہ علیہ وسلم دی عادت آئی، سب توں پہلے میدان عید اچ ونڄ کے عید دی جماعت کرویندے ہن۔ جماعت کے پہلے ہک لفظ ہی کائنا الیندے ہن۔ میں جیڑھے ویلے عید پڑھائی ہے، میں عید دی نماز پڑھاوݨ کے پہلے گھنٹہ گھنٹہ کھڑ کے تقریراں کرینداں۔ اے نبی دی سنت خیانت ہے۔ اے نبی دی حدیث اچ خیانت ہے۔ اے میں کراں یا توں کریں، جیڑھی جماعت دا وی کرے۔ بڑے لوگیں کیتے، عید توں پہلے سپیکر شروع ہے، مسئلے پئے ݙسیندن۔ نبی پاک دی سنت خیانت ہے۔ اہل الحدیث ہووݨ دا، اہل سنت ہووݨ دا، محمدی ہووݨ دا، مسلمان ہووݨ دا کیا فائدہ ہے؟ ولا تقریر ہی لمبی چوڑی تھی ڳئی ہے۔ عید ہی پڑھائی می، ول عید دے بعد ولا عربی خطبہ ݙتے میں۔ اگر عربی خطبہ بعد اچ ݙتے وے، پہلی تقریر کیا ہئی؟ اگر تقریر خطبہ ہئی تے بعد اچ کیا ہا؟ اے تے مروان بن حکم شروع کیتا ہا کم۔ مروان بن حکم مدینے دا گورنر ہا۔ او جیڑھے ویلے عید پڑھا کے تقریر شروع کرے ہا نا، اوندی کوئی ڳالھ نہ سݨدا، ظالم ہا۔ سارے اٹھی کے ویندے ہن پئے۔ اوں پچھے کیا کیتے؟ اوں تقریر جیڑھا نا عید توں پہلے شروع کر ݙتی ہے۔ جیلے عید توں پہلے او چڑھݨ پئے منبر تے تقریر کرݨ دی خاطر، حضرت ابو سعید خدری صحابی ٻیٹھے ہن، اوں ایویں چولے کے پکڑ گھدے۔ اوں آکھیا، اوئے نبی دی سنت دی مخالفت نہ کر۔ اللہ دے نبی نماز عید توں پہلے تقریر کائنا کیتی ہے۔ اساں بڑا بڑا کجھ کریندے ہیں۔ خیانت کرݨ والے بندے دی زندگی اچ سکون کائنی ہوندا۔ اپݨی مرضی نال نہیں کرݨا۔ قرآن دے احکامات اچ خیانت ہے۔ اساں میت جو دفنائی ہے، اوندے اچ خیانت ہے۔ جیڑھے طریقے تے نبی سئیں دفناوݨ دی تعلیم ݙتی ہے، اساں اوں طریقے تے کری۔ اے ٻیڑی بھاڑا ہی، اے ٻیڑی بھاڑا ہی، ایکوں ٹورو وت لازا، وت کلمے دے اتے، کفن دے اتے کلمہ لکھو۔ ہیں؟ ولا ایندے اتے اچھاڑے پاؤ سئیں۔ ولا ایندی قبر تے ایں کرو تے سئیں او کرو۔ کئی چکر تے کئی کم۔ یعنی نبی دی ݙتی ہوئی تعلیم اچ خیانت۔ اوئے میاں، اگر بچدے ہو نا اللہ دے قہر کیں، اللہ دی ناراضگی کیں، تے امانتیں اچ خیانتاں، ٻولو، امانتیں اچ خیانتاں، ٻولے نہیں وے یار، امانتیں اچ خیانتاں۔ اللہ فرمیندے حضرت، اچھا، ساݙے نبی پاک جناب محمد الرسول اللہ، سارے، سارے آکھو، سارے آکھو، ڄاݨدے ہو نا، ساݙے نبی امانت دار ہن یا نہ ہن؟ اچا جواب ݙیو۔ جیڑھے ویلے نبی کریم علیہ السلام ٹردے ہوئے آندے ہووے نا، لوگ ݙیہدے ہن تے ایں کوئی نہ آہدا محمد بن عبداللہ آندے پئن یا محمد الرسول اللہ آندے پئن، بلکہ ݙیکھ کے آہدے ہن، جاء الصادق الامین۔ اوݙے ݙیکھو، صادق الامین آندے پئن۔ ہجرت والی رات نبی کریم علیہ السلام جیڑھے ویلے مکہ چھوڑ کے مدینہ منورہ پئے ویندے ہن، آپ نے اپݨے بستر تے کیکوں سمایا ہئی؟ ٻولیندے نہیں یار۔ حضرت، ٻولو یار، کیکوں سمیندے ہن؟ میرے ݙیکھو، سمائے نے تے کیا آکھیا نے؟ میرے ݙیکھو، کیا آکھیا نے؟ آکھیا نے، علی، ایرے ݙیکھو، بڑی پتے دی بات ہے، پوری تقریر دا خلاصہ ہے وی۔ اے علی، جی اللہ دے نبی، فرمایا، ایویں کر، اے امانتاں ہی نہیں، اے امانت فلانے سردار دی، اے فلانے سردار دی، اے فلانے سردار دی۔ میں ویندا پیاں، سویرے اٹھی کے ساریاں سرداریں دیاں امانتاں واپس کر ݙیویں۔ ولا لڳا آویں، میں محمد پاک مدینے اچ تیری انتظار کریساں۔ سمجھ آئی ہے؟ ساݙے جیہاں کوئی ہووے ہا تے اساں آکھوں ہا کڈھیا انہیں ہے مکے وچوں، تے ولا انہیں کوں امانتاں ݙیوں، آون گھنن میݙے کیں۔ آکھوں ہا کہ نہ آکھوں ہا؟ ساݙے نال زیادتیاں کیجے نے، ولا امانتاں ہی ݙیوں۔ قربان تھیواں اپݨے نبی پاک دی ایں صفت تے۔ اوہے لوگ جیڑھے مکے وچوں کڈھݨ تے مجبور کیتے نے، انہیں دیاں امانتاں واپس پیاں تھیندیاں۔ امین ہن یا نہ؟ امانتاں واپس کر، اے ہن میرے نبی۔ اللہ تعالیٰ نے فرمایا، ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلہا۔ اساں تہاکوں حکم ݙیندے ہیں، جیں جیں جو امانتاں ہن واپس کر ݙیو۔ عثمان بن طلحہ کوں حق ہے بیت اللہ دی چابی اوہو رکھے، اوندی امانت ہے۔ مصطفیٰ کریم اگر بیت اللہ فتح ہی تھی ڳئے تاں وی چابی والی امانت عثمان بن طلحہ کوں واپس کر۔ اللہ نے فرمایا، امانتیں دا خیال کرو۔ واقعات ڈھیر ہن، دلائل ڈھیر ہن، باتاں ڈھیر ہن، لیکن میاں میں سارا ݙینہہ بیان کریندا رہواں نا، تے عمل ساݙے اچ نہ آوے تاں سارے ݙینہہ دے بیان دا کوئی فائدہ نہیں۔ مختصر ہووے پر تھوڑا ہووے، قرآن دی آیات، احادیث، دلائل، واقعات کے پتہ لڳدے ساکوں کیڑھی شے کے بچݨا چاہیدا۔ ٻولو بھائی، ٻولو۔ ہک بندے تہاکوں پرسنل میسج کیتے واٹس ایپ تے، پرسنل تے آکھیا سی ݙسیں کہیں کوں نہ، اوں میسج کوں پھیلاوݨا خیانت ہے۔ ہک بندے دے راز دا تہاکوں پتہ لڳ ڳیا کہ ایندے اچ عیب ہے، اوندے راز کوں فیس بک تے لکھ کے پوسٹ چاڑھݨا، اے خیانت ہے۔ اوئے فیس بکیو، اے فیس بک تہاݙا نامہ اعمال ہے، جیڑھا قیامت آلی تہاݙے واسطے رسوائی دا ذریعہ بݨسی۔ اگر تساں ایکوں اچھا استعمال کریسو، تہاݙے واسطے چنڳی گواہی دا ذریعہ بݨسی۔ اے محفوظ تھیندی پئی ہے ہر شے۔ تیݙی میݙی فیس بک دی خبر دے ذریعے پتہ ہے کئی لوگ ہن جنہیں دی عزت خراب تھئی ہے، کئی لوگ ہن جیڑھے رو پئے۔ میکوں ہک بندے اپݨا بھرا سمجھ کے حال ݙتے اپݨے گھر دا، تے میں وت ٻئے کوں آکھے، آ وے تیکوں اڄ نواں حال ݙیواں، چاہ the time ہی ݙے، چس ہے اڄ ودا وݙی۔ پرلے وت شودے ہتھ ٻدھ کے آکھیا، توں میݙا بھرا ہئیں، مہربانی کریں ݙسیں کہیں کوں نہ، میݙی عزت دا مسئلہ ہے۔ ایں وت ہوٹل تے ٻہہ کے چاہ دی پیالی دی لالچ اچ آ کے منڈھ کے پاند تک سارا اوندی دھی دا حال شروع کر ݙتس، اوندی بھیݨ دا حال شروع کر ݙتس، اوندی عزت دا حال شروع کر ݙتس۔ نال اے وی آہدا پئے، خیال کریں ݙسیں کہیں کوں نہ، میں صرف تیکوں ݙسے۔ بھئی جیویں تائیں کہیں کوں نہیں ݙسیا، ایویں او وی کہیں کوں نہ ݙسیسی۔ جیویں تائیں حیا کیتے، ایویں او وی حیا کریسی۔ جیویں تیݙے اچ لحاظ ہا، ایویں اوندے اچ لحاظ ہا۔ ساکوں ہک بیماری ہے جیندا علاج اڄ تک کائنی سے کیتا۔ ݙساں بیماری؟ ٻولو۔ قبض تھیوے اوندا علاج کریندے ہیں، پھیرے تھیون اوندا علاج، بخار تھیوے، سر دردرا، نزلہ، زکام، بواسیر، ہر شے۔ ہک بیماری ہے میݙے سمیت ساریاں کوں ہے، اوندا علاج کائنی۔ کیوں؟ کیڑھی بیماری ہے؟ ساݙے ڈھڈ اچ ڳالھ نہیں کھڑدی۔ کݙہیں ایندا علاج کروائے وے؟ بھئی اڄ ونڄوں بہاولپور چیک کراؤں ڈاکٹر کے، بھئی ساݙے ڈھڈ اچ رولا ہے۔ جیڑھی ڳالھ ہووے او کھڑدی نہیں۔ اے مارکا جیڑھے ہوٹلیں تے ٻیٹھے ہوندن تے شام کوں پکنک منیندے ودے ہوندن، تے اے مارکا عیدیں تے ڳئے ودن، تے ہوٹلیں دے منجے، منجے اڄ کل گھر کھٹڑے کائنی ہوندے، تے ہوٹل والے دے گھر بھاویں کھٹڑا نہ ہووے، ٻاہروں 20 منجے بݨوائی کھڑا ہوسی، ترکا پاݨی ماری کھڑے۔ اے مارکا جیڑھے ویندن چاہ شاہ دا بہانہ ہی۔ بس ایہے خیانتاں تھی پنجن تے چاہ ہی پیویج پندی ہے تے وقت ہی پاس تھی ویندے۔ ول حال ݙیویں ہا، وت کیا بݨیا؟ اوں آکھیا کیا بݨیا؟ روز اوندی دھی سکول ویندی ہے۔ وت کیا بݨیا؟ جی ہا سئیں، وت او رشتے کرا کرا تھکے، لیکن اوندی دھی کوں کوئی گھندا ہی نہیں۔ چاہ پئی پیویندی ہے، نال مسلمانیں دی عزت دے چرچے تے خیانت دے تذکرے۔ اللہ دے ایسی زمین تے رحمت کیویں بھیجاں؟ پچھے جیڑھی گرمی ہوسی، او 50 کے ودھسی، ٻیا کیا تھیسی؟ اتھاں ول گرمی دی وجہ توں لوکیں بے ہوش ہی تھیوݨے۔ اتھاں مہنگائی آسمانیں نال ڳالھ ہی کرݨے۔ اتھاں آپس دیاں چوریاں تے ڈکیتیاں ہی تھیوݨیاں۔ اوئے پردے پاوݨ سکھو، ڈھڈ اچ ڳالھ رکھݨ سکھو، ہک ݙوجھے دی عزت کرݨ سکھو، مزاج ہک ݙوجھے دا سمجھݨ سکھو، ہک ݙوجھے کوں بھرا سمجھݨ سکھو۔ خیانت کے بچو، دیانت داری دا خیال کرو، اللہ عزت عطا فرما ݙیسی۔ کیڑھی شے نہیں کرݨی؟ ٻولو یار، کیڑھی شے نہیں کرݨی؟ ایویں ڈھیر سارے واقعات ہن۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔ حضرت محترم قاری سلیم صاحب، انہاں دے رفقا دا شکریہ، انہاں نے بڑی پیاری بزم سجائی ہے۔ اللہ انہاں دے مرکز مدرسے کوں آباد شاد فرماوے۔ جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کھاݨا تہاݙے واسطے موجود ہے، سارے ساتھی کھاݨا لازمی کھا کے ویسو۔ الحمدللہ رب العالمین۔